حضرت بایزید بسطامی سرکار آپ تاجر وی ہن، عالم وی ہن، متقی پرہیزگار وی ہن، اور تزکیہ اتنا ہئی، پاک اتنے ہن، تقویٰ اتنا ہئی، ساری زندگی پتی نہیں کھادی۔ کہیں شخص پچھا، پتی کیوں نہیں کھادی؟ آپ نے فرمایا، تساں کیا آہدے وے؟ اوں آکھیا، تساں کیوں نہیں وے؟ پچدی نہیں؟ آپ فرمایا، پچدی ہے۔ آپ فرمایا، کھاوݨ دا ݙا نہیں آندا؟ فرمایا، آندے۔ آپ فرمایا، کیوں نہیں وے کھاندے؟ آپ فرمایا، ݙرداں۔ فرمایا، کیڑھی شے توں؟ آپ فرمایا، دنیا دے سارے پھلاں دا، فروٹاں دا، چیزاں دا، خوراکاں دا پتہ ہے، میݙے سائیں ایں کھادے، میݙے سائیں ایں کھادے۔ ایندا پتہ کائنی کیویں کھادے نے۔ متݨ کھاواں تے نبی دی سنت چوک۔ انہاں سنت دی ادائیگی دے ݙر کولوں کھاوݨا چھوڑ ݙتے۔ کݙاہیں سنت نہ چک ونڄے، رہ نہ ونڄے۔ ایݙے پک پتہ ہے سود حرام ہے، لکھ چا وٹیے، ہٹی کھولی ٻیٹھے، ٻڈ تے مر۔ گھندا ہی سود ٻیٹھے، ݙیندا ہی سود ٻیٹھے، مال ہی سود ہے، مݙی رکھی ٻیٹھے سود تے، کھڑی کھاندا ٻیٹھے۔ کفن دی تانگھ نہ رکھیں، چندے نال تیݙا کفن ملسی، چندیاں نال۔ چندے منگ منگ تے تیکوں کفن، مݙی اوویں پئی رہسی، کتے کھاسن۔ نہ کرو ملاوٹ، نہ کرو۔ آقا دی ذات پاک دا پاک فرمان ہے، جیڑھا چیزاں اچ ملاوٹ کریندے، میں محمد دی امت اچوں ہی کائنی۔ کیندے بندے ہیں؟ بایزید بسطامی سرکار آپ خلیفے کوں فرمایا، فرمایا، ونڄو اوں علاقے چوں جنس گھنو۔ جنس گھنݨ واسطے پہنچ ڳئے، جیلے جنس گھن تے آ ڳئے، آپ فرمایا، ول ݙیکھ آئیں، ڄٹ بڑے سیاݨے تھیندن، ݙکھیندے کجھ ہن تے ݙیندے کجھ ہن، ذری گٹو شٹو پلیٹ گودام اچ ݙیکھ آں، اتوں تلے مݙی اتے ہکو جئی ہے۔ اے اکثر گاجراں گھنݨ ویندے نا موسم دی، تلوں گاجراں چھوٹیاں۔ میکوں ابا جو ہک دفعہ فرمایا، ڄݨے اڄ گاجراں تے گھدیاں، میں کہ چلو ایں روڈ تے میں ودا ہاں۔ ہݨ ݙسیندا نہیں بی کتھاں کھڑی ہے، تہاکوں پتہ تاں ہے۔ اے ایں دے نا، اوں دے۔ ہاں، ہاں۔ ہاں، میں ڳیا اوندے گٹو بھرے کھڑے، میں ٻیلے کول پچھیا، میں کہ کتی دا؟ ڄݨے 250 روپے دا۔ میں کہ 250 روپے دا گٹو؟ آکھے ہا۔ میں کہ توں 280 روپے نال میکوں ݙے، اݙاہوں ݙے۔ میکوں تے بھریاں کھڑیاں نے، اے چنڳیاں نہیں لڳدیاں پیاں تیکوں۔ میں کہ دھوکے نال وچیندا کھڑیں۔ تے ہو کیویں؟ میں کہ اتوں وݙیاں ہن، تلوں چھوٹیاں۔ میکوں ݙے۔ میکوں پیا آہدے 18 سال تھی ڳئے میکوں سودے کریندے، میکوں اڄ پہلی دفعہ بندہ ٹکرے۔ میں کہ بندہ ہݨ ٹکردا ہی ہک دفعہ۔ جیلے میں ٻولم نا تے میکوں پیا آہدے، تیکوں میں کہیں ݙٹھا ہے۔ میں ول اوکوں آکھا چا، میں کہ کلہا اچ میں تقریر کریندا ہوناں۔ میکوں پیا آہدے، اوہو توں ہیں؟ میں آکھیا میں۔ میکوں پیا آہدے، اوئے پئی او، چا گھن، او چا گھن۔ او توں تاں کہیں کوں نہیں چھڑیندا او۔ میں ہݨ ہوٹل تے ونڄاں نا چاہ پیوݨ، بندے آہدن، ٹیٹ بݨا تے ݙیو، ٻیلی ٻیٹھی۔ اے ول بعد ساݙے قصیدے پڑھسی۔ تے تساں چیزاں سدھیاں ݙیو۔ جیڑھا نہیں آہدا، نہیں آہدا، او چمچہ گیر چو ہے تہاݙا۔ پیسے نہیں وے گھدی ٻیٹھے، مفت ہے۔ ساکوں ہی پتہ ہے، اساں پیر لوگ تھینے، کہیں دی ہٹی تے ونڄو، دعا کر تے تو گزارا تھی ویسی تہاݙا۔ نہ کرو ملاوٹ، اللہ سئیں ناراض تھیندے وے۔ کھیر اچ پاݨی نہ رلاؤ، اللہ سئیں ناراض تھیندے وے۔ پھٹی اچ، کفن اچ پاݨی نہ رلاؤ۔ ہائے۔ ایمان نال ہاں آلا ہتھ گھتی کھڑے ہک بندہ، آہدے کفن اچ ہی پاݨی رلائی کھڑے۔ نہیں وکدی، نہیں وکدی، بھا لاؤ پر پئی رہوے، ڳل ویسی، سڑ ویسی تاں دھوکے نال تاں کائنا وچیسو، رزق تاں حلال تھیسی۔ میکوں پتہ کائے نہیں، میں ایݙی سخت تقریر کراں، ویلاں نہیں ملدیاں۔ مگر کرے نا، میکوں پتہ ہے، میں حلال کر تے کھاوݨے۔ میں کہیں کوں جند ݙیوݨی ہے، میں کہیں کوں پاند ݙیوݨے، میں کہیں کوں جندڑی ݙیوݨی ہے۔ جیڑھا کاکا روڈ اتے کھڑے، پھل لڳے کھڑے ہن، شام کوں دفتر اچ جواب ݙیوݨے، اساں ہی منبر تے کھڑے ہیں، اساں ہی مدینے والے کوں جواب ݙیوݨے۔ اوروں کا ہے پیام اور میرا پیام اور ہے، عشق کے درد مند کا طرز کلام اور ہے۔ کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق، نہ ابلہ مسجد و نہ تہذیب کا فرزند۔ اپنے بھی خفا مجھ سے بیگانے بھی نہ خوش، میں زہر ہلاہل کو کہہ نہ سکا گند۔ حق بات کو لیکن میں چھپا کر نہیں رکھتا، دیا ہے دل خدا نے مجھ کو سمیع و بصیر۔ انٹو سرائیکی کروں چا، سچی ڳالھ نی بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ، ہیں کوڑ دے بدلے ساکوں مال بیگانہ ڳیا پچ۔ سچ اے سونے چاندی نال نہ رلدا کچ، لکھ جو کوڑ کوں پوچے مارو، سچ ہمیشہ سچ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔